السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ اساں ویندے پئے ہیں کھنجوراں تے، پنڈ کھاواں، ٹھیک ہے۔ تے اتھوں ونڄ کے تہاکوں اتھوں دا سین ݙکھیسوں۔ میݙے نال کجھ دوست وی ہن، او اڳوں ودن، انہاں نال تہاکوں ملوینا۔ تے انشاءاللہ ضرور ویڈیو تہاکوں اچھی لڳسی۔ تے ویڈیو ساݙی اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو ضرور۔ اے میݙے نال میݙا دوست علی ودے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ علی سݨا۔ اللہ دا شکر۔ کیویں لڳدا پئے اتھوں دا ماحول؟ امن سکون ہے، ٻہوں گرمی ہے یار اتھے تاں۔ تے ٻیا اساں نال اے ذوالقرنین بھائی۔ ہتھ ہلا چا۔ ماڈل ݙسی نا، 2017 ہے کہ 18؟ بھائی، ہک ماڈل ہے۔ الفت حسین، ارشد بھائی، غضنفر، رحمت علی ببلو، ساݙا بزرگ۔ ذوالقرنین۔ اساں چلدے پئے ہیں کھنجوراں تے سارے دوست۔ تے انشاءاللہ اتھوں دا تہاکوں سین ݙکھینے۔ بڑا ہی زبردست خوبصورت سین ہے۔ ایں تے ݙیکھو، بڑا ہی خوبصورت سین ہے۔ ٻہوں مزیدار مزیدار کھنجور ہن۔ بڑا ہی پیارا باغ ہے کھنجوراں دا اے۔ دوست میݙے اڳوں ڳئے ودن۔ تساں ݙیکھ سڳدے ہو، بڑیاں پیاریاں پیاریاں کھجوراں ہن۔ باغ دے اس طرف اساں ماحول ݙیکھسو، بڑی خوبصورت ٹٻی ہے، چاڑی ہے۔ بڑا ہی پیارا ویو ہے اتھوں دا دوستو، ݙیکھ سڳدے ہو تساں، بڑے پیارے پیارے باغ ہن کھجوراں دے۔ ݙیکھ سڳدے ہو، بڑیاں پیاریاں پیاریاں کھجوراں ہن، پیاری کھجور ہے، ݙیکھ سڳدے ہو۔ تساں ݙیکھ سڳدے ہو، اے جھا کتنا مزیدار سبزی رادھی کھڑی انہاں دی۔ اتھوں دے لوک اتھاں سبزی وغیرہ رہیندے رہندے ہن، کاشتکاری کریندے رہندے ہن اپݨی کسان۔ کھجیاں دے باغ ہن، بڑے پیارے پیارے باغ ہن۔ تساں ݙیکھ سڳدے وے، اتھوں دا بڑا ہی پیارا خوبصورت سین ہے۔ کمنٹ اچ ساکوں ݙسیسو تہاکوں اے جا کیویں لڳی، اچھی لڳی ہے۔ بڑی ہی زبردست کھنجور ہے، تساں ݙیکھ سڳدے وے۔ اگر کھاوݨی ہووے تاں آ ونڄو۔ اے میں نال سارے دوست ودن، کھنجوراں چݨدے ودن۔ پاݨی ݙکھائیں نا۔ تساں ݙیکھ سڳدے وے، اے کدو دا پودا رادھا کھڑے۔ ساݙی زبان تے اس کوں کدو آہدے ہن۔ اے ݙیکھو چھوٹا ݙیرا ٻچہ ہے۔ تے اس تے فی الحال کھنجور پکی نہیں، کچی کھڑی ہے، پیلی پیرے ݙوکے تھئے کھڑے۔ پنڈ چݨدے ودن میرے دوست۔ دلی سݨا۔ اللہ دا شکر ہے۔ پنڈ کیویں لڳی پئی؟ اچھی ہے پنڈ؟ بڑا اچھا ہے۔ دوستاں کوں ݙکھاؤ نا پنڈ۔ اے پنڈ نے استاد جی، بڑا فٹ پنڈ ہے۔ اے اساں تہاکوں نال ونڄ کے ݙکھینے ہیں۔ ݙیکھ سڳدے ہو تساں، بڑے پیاری پیاری کھنجور ہے۔ فی الحال کچے وچ کھڑے نے، ݙیکھ سڳدے وے، انہاں تے کھنجور پکی کھڑی ہے اوویں۔ تساں ݙیکھ سڳدے وے۔ رتی کھنجور کھڑی ہے، ݙیہدے دا رتا کلر ہے۔ دوستو، تساں ساکوں ݙسیسو کیویں تہاکوں ویڈیو لڳدی پئی ہے۔ ساکوں تاں بڑا مزہ آندا پئے اتھاں آ کے، دوست میرا پنڈ چݨی ودے۔ ݙیکھ سڳدے ہو تساں، کھاوݨی ہووے تاں ساکوں ݙساؤ، تہاکوں کھوا ݙیسوں۔ تے بہرحال بڑا ہی اچھا، ٻہوں مزہ آندا پئے ساکوں اتھاں آ کے، انجوائے کریندے ودے ہیں سارے دوست۔ ذوالقرنین سݨا۔ خیر، میکوں تاں ٻہوں مزہ آندا پئے۔ مزہ آندا پئے۔ تاں گھر ہی نہ ونڄاں، اتھاں ہی ودا رہواں۔ تے پہلے ݙسݨا ہا تاں اتھاں کھجیاں والے باغ تے کم تے لوایا ہوسے۔ ادھا تاں ریہاں یار۔ کتھاں ادھا ریہاں یار؟ میں تیری ٹکٹ میں کینسل کرانا۔ کھڑی ہے۔ میرا بھرا۔ اے ݙیکھو نہر ہے چھوٹی جیہاں، اس تے پل رکھی پئی ہے، اتھوں اساں لنگھدے پئے ہیں، خیر نال لنگھ ونڄوں۔ اے خیال نال لوے۔ تو لنگھ ونڄ۔ اے نہر فرات ہے۔ ٻہوں حرامی۔ ݙیکھ سڳدے وے، اتھوں دے لوک پاݨی لیندے اس نہر نال۔ اس ویڈیو دا ݙوجھا پارٹ ضرور ݙیکھسو۔ ݙوجھے پارٹ دے وچ پورے باغ دی سیر کرائی ڳئی ہے۔